Pas vrai، ما جبرتيني في القهوة الموعد. اسمعني، اختك هي جالسة مع واحد خانه هنا في قهوة. ينعيتو كاملين، ينصومو كاملين.